سارنگ. چئو سوراڻي. ادا ڀورو اڄڪلهه ڏاڍي ڪاوڙ ۾ آهي. مون کي ڊپ آهي ته پنهنجي پاڻ کي نقصان نه رسائي. ڀوري کي مان به ڏاڍو سمجهايو آهي پر هو پنهنجي ضد کان لهي ئي ڪونه ٿو سوراڻي. ادا ڀوري جي ڪاوڙ ماسي نوري تي آهي. ادا ڀورو چئي ٿو ته ماسي نوري کي ماريندس. مون کي به اهو ئي چيو اٿس. هن جي نظر ۾ اهو فتنو سڄو نوري ئي پکيڙيو آهي. آهي به ته ائين نه سارنگ. اها ڳالهه ته آهي سوراڻي. پر ڀوري کي کپي ته ٿورو صبر کان ڪم وٺي ته ان جي لاء بهتر ٿيندو. تون ئي کڻي سمجهائيس سارنگ. ادا ڀورو تنهنجو چوڻ ڪونه موٽائيندو. مان ته هن کي سمجهايو آهي. پر تون چئين ٿي ته وري به سمجهائيندس. من منهنجي ڳالهه سمجهه ۾ اچي وڃيس. ها سارنگ. ادا ڀوري ڪو غلط قدم کنيو ته ڳالهه اڃا به وڌي ويندي. تون چئين ٿي ته هڪ دفعو ٻيهر به سمجهائيندس. من سمجهي وڃي. چڱو تون ويهه آئون تنهنجي لاء چانهه کڻي اچان. ڪڙهي پئي آهي. اي رمڙا، هڪ ڳالهه پڇانء. جي سچي نه ٻڌايئي ته اهڙي مار ڪڍندوسانء، اهڙي مار ڪڍندوسانء جو ڪي ڏينهن پيو ذات ڪندين. اي رمڙا، هي ڏاڪتر ماري گهرياري جو ماسات. هائو. او ته سان ڪڄاڙي لاء نه ٿو ٺهي، اي مون کي سڻا. اي رموڙا. ڪڄاڙو مجيري. اي پري، تو ڪنهن ڳالهه پڇيم. ها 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 ڪڄاڙو ٿو چوين مجيري. اي نڀاڳا، تو ڪنهن ڳالهه پڇيم. ان جي ورندي ڪين ڏنئي، ڪٿ ٻڏي وئين نڀاڳا؟ اي مجيري، اي ڏاڪدار الائج ڇو منهن کي ئي موهه وڻي ڪين ٿو. نه ڇڳيل نه ڇٻي، موهه صفا ڪنو بد ڇڳلو آهي ان جي ڪري. اي ڪوجهو آهي ته اها ٻي ڳالهه، پر تون ان سان وڙهين ڪڄاڙي لاء ٿو. اي مجيري، هيڪي دفعي ان ڏاڪدار ڪنا سوئي هڻائي هيم. چيائين ته پئسا ات جو ات رک. پئسا ڪونه ڏنم. پوء ڪڄاڙو ٿيو؟ ان تان وڙهي پياسي. هو ته هيڪي دفعا، پر تون ته هر ٻئي ڏينهن ڊاڪٽر سان اٽڪيو پيو آهين. اي مزيري، اي ڏاڪدار اڃا به ان هيڪي سوئي جي پئسن هٿان هٿ ڪين ٿو کڻي. پوء جٿي به ملون ٿا، اتي پئسا ٿو گهري ۽ پوء وڙهي ٿا پئون. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.